انکل، یو یو ہنی سنگھ جاننے ہو؟ او جاننے ہیں جی۔ او کتھا ہونا؟ او انڈیا رہنا جی۔ کیا کرنا؟ او جناب سیٹاں بیچنا نے۔ امیری کیا ہے؟ امیری سر، اے اساں اے ہن اپنا بنوایا ہے۔ امیری؟ امیری برانڈ ہے اس نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کوٹلی تو اج یو یو ہنی سنگھ نا جڑا فیشن ہے، اس نی بڑی ڈیمانڈ سی اور ایک اتھا فیشن اویلیبل ہے۔ میں صدیقی پلازہ موجود ہاں، تے میں جاوید اقبال جے جے آخنے، تساں تکنے کوٹلی آواز۔ اور اچھا، اسی دسنے آں بیسمنٹ صدیقی پلازہ نے کہ اے سارا فیشن کیڑی جگہ اویلیبل ہے۔ جلنے آں الجنت جینز کلب، بیسمنٹ صدیقی پلازہ۔ اساں پہنچی ہیں اس وقت الجنت جڑا جینز کلب ہے، بالکل بیسمنٹ صدیقی پلازہ، نواب گارمنٹس دے بالکل سامنے، اور نواب گارمنٹس اور الجنت جینز کلب ایسوسی ایٹ پارٹنر ہیں، بلکہ ایک ہی اونر ہیں انہاں نے۔ اساں نال دو بچے ہیں، seem to be like a very photogenic. One is, نام کیا آپ کا؟ عبدالہادی۔ عبدالہادی۔ بیٹا، آپ کا نام کیا ہے؟ ہادیہ۔ ہادیہ، کیا پیارا نام ہے، ہادیہ۔ Hadia is a lovely name of my niece and she got 90%, 99% marks, ماشاءاللہ۔ She is a gold medalist. آپ نے یہ جو میرا گیٹ اپ ہے، یہ کون سا سٹائل ہے نا؟ یو یو ہنی سنگھ کا۔ یو یو ہنی سنگھ۔ ہادیہ، یہ کیا کہہ رہے ہیں؟ یہ صحیح کہہ رہے ہیں؟ جی۔ So, Mr. Adil, welcome to Al Jannat Jean Club. میں تساں ویلکم آخنا ہاں، اپنی زبان، پیاری زبان، تساں اختیار ہے کہ انگریزی، اردو، پنجابی، پہاڑی، سرائیکی، جیڑی مرضی گل کرو۔ کیسا ایکسپیرینس ہے؟ سر، السلام علیکم۔ سب تو پہلے تے سر، رمضان نیاں بہت بہت مبارکاں۔ جس طرح کہ تساں تکنے ہو کہ اس ٹائم الجنت مال پر ہاں۔ جی، الجنت جینز سر، کلب، جینز کلب تقریباً میں 7 تو 8 سال ریگولر پکا کسٹمر، آئے دن تک کوئی بھی کسے قسم نی چیز وچ میکی شکایات نہیں آئیاں۔ اور اس جدوں بھی اچھنے آں باہریاں کنٹریاں چوں، صحیح ہے۔ تے اکثر اتھوں اپنا بچیاں واسطے، اپنے پر گینے کی کرنے، تھوڑا کھلنے پھرنے میں تکیا اسیں ڈسکاؤنٹ کرسو، ٹریک سوٹ بڑے ڈیشی ڈیشی ہے۔ تکو کوئی بھی چیز نا اس وچ کرنا چاہیے نا۔ تساں اپنا حق ہے تساں نا کہ نبی پاک نی سنت بھی ہے کہ تساں اپنا اخلاق ہے جڑا، ایک تے انہاں نا اخلاق بھی بہت اچھا ہے، اساں کی او اتھے آننا۔ دوسرا ہے کہ انہاں کول کوالٹی ماشاءاللہ بہت زیادہ۔ ہن اساں کی موٹا سٹف چاہیے نا سا، پورے کوٹلی شہر وچ گھومے آں، نہیں لبھا۔ اتھے آئے آں تے جناب کولوں اے ہن تکنے او ٹریک سوٹ اساں کی جناب لبھا، اس تو علاوہ انہاں نی ڈیلنگ، اس تو علاوہ ہور بھی تساں تکو کافی ساریاں ہن چیزاں اساں کی اے جڑیاں چیزاں ہیاں اتھوں نہیں ملیاں۔ ٹھیک ہے، تے ساڑی اساں پاکستانی لوک آں، اساں زیادہ اپنے کلچر کی پسند کرنے آں، اتھوں چیزاں کھڑنے آں۔ So where about in England, where you settle in England? Luton, Fountain Road, 56 Fountain Road. اتھا کیا کیا پروڈکٹ موجود ہے؟ ساڑے نال مظہر ملک صاحب ہیں، جڑے کہ سینئر سیل ایگزیکٹو ہیں اور ہیومینیٹیرین بندے ہیں، لوگ نال بڑی محبت کرنے ہیں۔ سر، ویلکم سے آنے کوٹلی نی آواز اپر۔ ویلکم جناب۔ تے تساں دسو نا ذرا، یہ چائی چائی دا مطلب ہے کہ کیڑیاں کیڑیاں تساں کول ورائٹیاں ہیں، تے کیا کیا ہے شرٹاں وچ تے جینز وچ کیا کیا ہے سر؟ ورائٹی سر ہر قسم نی، جس طرح نی کسٹمر نی ڈیمانڈ ہونی ہے، اس تو ودھی تے کوشش کرنے ہاں، کوالٹی اور ریٹ۔ تے میں آنا چائی چائی دسو نا۔ صرف کوالٹی نہیں، اتھوں شروع کرو۔ ملک مظہر صاحب، اتھوں شروع کرو۔ اج کل ٹرینڈ چلنا پیا لیلن وچ۔ زبردست۔ اس وچ تساں بے شمار کلر، بے شمار ورائٹی۔ ویسے انہاں تریاں چوں تساں نا کیا خیال ہے، جواناں کی کیڑا کلر زیادہ پسند اچھنا؟ سر، یہ سارے انہاں چوں ہن مگی تے محسوس بہوں کہ اس ماڑے اگے جتنے کلر، 20 کلر سٹے، میں کوئی ریجیکٹ نہ کری سکیا۔ واو، بہترین۔ کیونکہ یہ سارے کلر اج کل ٹرینڈ ہے۔ اور یہ لینن، یہ جڑا سٹف ہے۔ لینن سٹف ہے نا، اس تو علاوہ امپورٹڈ سائز بھی آئی جانا ہے۔ یہ بھی شرٹ ہے، بالکل ربڑ ٹائپ ہے۔ واو۔ یعنی وہ گلاں نہیں یعنی کہ جوں ہی لائی دا مطلب کچھ پھٹنا شروع ہو جائے یا منڈے پھٹن۔ لگا، جتنا مرضی سی چھکو سو۔ واہ۔ اسی نا، چھکنا روز۔ بٹن ٹوٹ جائے۔ نہیں، نہیں، بٹن نہیں ٹوٹنا۔ ٹھیک، گڈ ہوئی گیا۔ گڈ ہوئی گیا سر۔ ہر قسم نی۔ تے نال اے اے ٹی شرٹ وچ آئی جانی کوالٹی۔ بہترین۔ برانڈ نی ماسٹر کاپی بنانے آں۔ اچھے فیبرک کی، ہر قسم نے برانڈ نی۔ زبردست۔ اے ہن ہگو باس نا فیبرک وی چیک کری سکنے ہو۔ نہیں، نہیں، بہترین سٹف، یعنی برانڈ نی کاپی ہوسی۔ او تساں دسنے سی امیری تے فقیری کیا ہے؟ امیری سر، اے اساں اے ہن اپنا بنوایا ہے۔ امیری؟ امیری برانڈ ہے۔ اس نا اے برانڈ ہے، یعنی او امیری نہیں جڑی آ کہ دولت والی امیری ہونی۔ او نہیں ہے۔ ہیں؟ اے او نہیں ہے۔ اے کوٹلی کیا پنڈی وی کسے کولوں نہیں لبھنی، کیونکہ آرڈر پر تیار کروائی ہے۔ آرڈر پر تیار ہے سر، امیری ماشاءاللہ۔ کاپی کری تو کوئی ہوئی سکنا بنائی کہ نہ، لیکن اج تک ریلا تھوڑی مارکیٹ ہے۔ اس طرح تک سر برانڈ لیڈر ہو، شاباش، گڈ۔ اسے طرح مڑی ایل وی وچ ہر برانڈ نی مطلب پرنٹ اچھنا۔ ایل وی؟ ایل وی وی برانڈ وچ ہے۔ بیسیکلی ایل وی جڑا برانڈ ہے، پاکستان نا برانڈ ہے سر؟ نہیں سر۔ انٹرنیشنل ہے؟ انٹرنیشنل۔ علوی دا نام مولویاں نے ہونے سارا جا روز۔ ہاں، مولوی علوی صاحب نہیں ہے۔ اچھا۔ اس طرح مڑی نائکی وچ آئی جانا ہے۔ اس میں ہن فیبرکس ہن چیک کرو۔ فیبرک سر کلاس ہے سر۔ سٹریچیبل۔ کسے قسم نی رنگ شنگ تے نہیں ٹہنے نا اس نے؟ سر، اس نا رنگ ٹہنے والا چکر ہی کوئی نہیں۔ اے امپورٹڈ تھائی فیبرک اچھنا۔ تے تساں نے کسٹمر ویسے جیہڑے ہیپی کسٹمر ہیں، او انگلینڈ تو، دبئی وغیرہ ادھر ادھر جانے تے اتھوں شاپنگ کرنے آون ہی ملے نا عادل صاحب، تے بڑے خوش خوش گئے نے نا۔ الحمدللہ سر، ساڑی کوشش ہے کہ انٹرنیشنل لیول پر جیہڑی ورائٹی چلنی، اس کی مینٹین کرو۔ اور اساں ویژن یہ گھنی تے آئے ہاں، اس گارمنٹ سے صرف یہ ویژن گھنی تے آئے ہاں کہ کسٹمر کی اچھی ورائٹی دتی جائے۔ شرٹاں تساں تکی گھدیاں، نال جینز وی اور لینل اور مختلف برانڈ، امیری اور علوی۔ تے اس تو علاوہ انہاں کول کیا کیا ورائٹی ہے؟ کرتے شلوار نظر اچھنے۔ طاہر ملک صاحب، تساں اپنے ذرا ویور ذرا کھولی کھالی دسو ہاں ذرا کیا کیا۔ اس طریقے نال ساڑے کول قمیض شلوار ہونا ہے، اے اپنی سٹچنگ کروانا ہے، امپورٹڈ کپڑا ہونا ہے، کپڑے نی ہر قسم نی گارنٹی ہونی ہے۔ اس طریقے نال کاٹن ہونی ہے سوٹنگ وچ، قمیض شلوار۔ اے اپنی ذاتی سٹچنگ کروانے ہو؟ جی، اپنی ذاتی سٹچنگ۔ گڈ۔ اے کھولی کھالی چھوڑا، بعد ٹھپی گھنسو نا؟ جی، جی، بچے نا۔ واو۔ قمیض شلوار۔ اچھا، بچے بڑے سارے واسطے۔ جی، جی، ویسٹ کوٹ نے نال تھری پیس سوٹ ہے۔ پینٹ کوٹ نا کپڑا ہونا ہے۔ ذرا تھوڑا جا پینٹ کوٹ نا کپڑا ہونا ہے۔ نا تھوڑا واسکٹ وغیرہ۔ جی۔ واسکٹ نا فیشن کشمیر وچ عام ہے۔ اس تو علاوہ اس طریقے نال بچے نا کرتا ہونا۔ گڈ۔ اے گرمیاں واسطے یعنی کہ ٹھنڈے ٹھنڈے، ایک ذرا کھدر ہوئی گیا یا کاٹن ہوئی گیا۔ گڈ۔ اس طرح کی۔ اچھا، طاہر صاحب، تساں نی ایسوسی ایٹ شاپس وی ہیں، جس طرح کہ او اوپر حصہ ہے صدیقی پلازہ ہی، نواب گارمنٹس، پڑھو گے، لکھو گے، بنو گے نواب۔ جی۔ تو تساں اپنے ذرا جیہڑے تساں نے ایسوسی ایٹ پارٹنر ہیں، بزنس پارٹنر، انہاں نا ناں گھنی کنو، کہڑیاں کہڑیاں دکاناں ہیں تساں نی اتھے؟ جی، جی، ساڑی دکان اپر بچیاں نی گارمنٹس ہے، نواب گارمنٹس ناں سی صدیقی پلازے وچ۔ تے الجنت جینز کلب ہے۔ ناں بڑا یونیک رکھے نے، ایک سی نا نواب، دوآ نا جنت۔ تے ویسے روزے وی ہیں، تے اللہ تعالیٰ سارے جیہڑے مرحومین ہیں، انہاں نے کہ جنت نصیب کرے سر۔ جی، جی، بالکل۔ اچھا، ترے بھرا ہی ہیں؟ جی، جی، بزنس اساں کٹھے بھائی کرنے لگے ہیں، الحمدللہ، چار بھائی ہیں۔ اللہ تساں بھراواں اتفاق دے سر، بڑی سوہنی گل ہے اگر بھرا سارے بزنس کرنے تے۔ اچھا، طاہر صاحب، گل ہے کہ تساں نے دوست اتھے انگلینڈ تے سعودی عرب وچ فیضان دے فضائل تے اس علاوہ تساں پروگرام پنتھل، پلندری، جنڈالی، دیوی گلی، بنجوسا، پانتینی، جیرا، سارے پاسے گئے سی۔ تے دسو کہ اگر ادھر لوگ یہ پروگرام تکی تے آئی جانے ہیں تو کوئی انہاں سے ڈسکاؤنٹ وغیرہ ہے؟ جی، جی، اسپیشل ڈسکاؤنٹ ہوسی۔ کیمرے دا تکی تے آئی ہونا صاحب، تاکہ جی، جی، اسپیشل ڈسکاؤنٹ ہے انشاءاللہ۔ جیہڑا یہ پروگرام تکی تے۔ جی، جی، بالکل۔ گڈ۔ یہ تساں واسطے خوشخبری ہے، طاہر صاحب جیہڑے اس نے ایم ڈی ہیں، طاہر صاحب وی تساں اتنا سادہ نہ سمجھو، آستہ دسنے۔ اے اس کاروبار نے پائنیئر ہیں، نواب گارمنٹس اور الجنت جینز کلب، لاگے صدیقی پلازہ نے بیسمنٹ وچ برساں تو تساں خدمات انجام دینے۔ تساں بہت بہت شکریہ اس پروگرام تکیا کوٹلی نی آواز پر۔ اگر تساں وی چاہنے ہو کہ اساں نا پروگرام نا حصہ بناؤ، اج ساڑی سیلز اینڈ مارکیٹنگ ٹیم نال رابطہ قائم کری سکنے ہو۔ پروگرام اگر پسند اچھے، اسی شیئر کرو، صرف کمنٹس کرو۔ جتھے وی رہو، آباد رہو، سلامت رہو، خوش رہو، اپنا اور اپنے نا بہت سارا خیال رکھیا۔ رانی کبان، سعید باٹو، جاوید اقبال، جی جی، اجازت۔